Bonjour, bienvenue sur ma chaîne YouTube. J'espère que vous allez bien et que la recette d'aujourd'hui vous plaira. Aujourd'hui, on va faire la haraïch. Alors, pour ceci, il nous faut 3 mesures de farine, une mesure de beurre, une pincée de sel, de l'eau et de l'eau de fleur d'oranger pour ramasser la pâte. Alors, اليوم حنديرو العرايش. Alors, العرايش لازم لنا 3 كيلات فرينة، كيلة تاع يدام، أنا درت زبدة، تحبوا ديروا السمن، وهنا عندي الماء والماء زهر اللي نطم به، وقريصة تاع الملح. نبداو على بركة الله. Alors, نحكمو لا فارين تاعنا. نبداو بلا فارين كيما قلت لكم ديجا كي درت لا ديرنيير فوا التشراك نسكر انا نكيل بهذا الفنجان هدايا خاطر هذا يواسي لي 25 حبه ندير لي 25 بياس سي بور سا كو نعرف شحال يخرجوا لي زوج وثلاثه 3 كيلات ندير القريصه تاع الملح je mélange un peu ونزيد ليدام ديالي. ليدام لازم يكون دايب تيدي، لازم تبردوه باسكو جامي ما نديرو ليدام سخون فوق لا فارين ولا فوق الدقيق، لازم يكون تيدي. on met un petit trou et on met notre gras à l'intérieur. نبسس لا بات ديالي. هكذا شوفوا بسستها بيان، ندخلو بيان لو غرا. انسويت نبداو نطمو بالماء زهر والماء، ميلونج دو اي دو فلور دورانجي. نبداو نطمو بشويه. فوالا هاي لاباط تاعنا نطمت، فو با ما تكون جاريه ما تكون يابسه. on va la couvrir ونخلوها تريح شويه. voici ma pâte reposée. maintenant je vais faire quoi? je vais faire deux petites boules de 30 grammes. je vais les peser. voilà, 30 grammes. là j'ai fait mes amandes. درت la farce تاعي 15 grammes. j'ai fait des boules. درت العقده تاعي تاع العرايش، درت العقده دي بول 15 غرام، ولا بات ندير 30 غرام. هذه رانا وسيناها. دوك نكمل انايا مي بول. جو فينير دو لي بوزي، نكمل نوزنهم كامل ونولي لكم. فوالا كملت لي بول تاعي كامل. دوك نبدا نجيب بالحبه. جي شونجي دو بوزيسيون باش هنا تشوفوا بيان باسكو دوتر كوتي جو سي با سي vous allez voir ou pas. alors on prend notre boule، la boule تاعنا تاع لا بات، نحطوها on la aplatit un petit peu. voilà نحكمو la boule de farce. On la coupe en 3. On fait de petits boudins. Moi, je fais la forme d'un Y. كل واحد كيفاش يخدم. Moi, c'est ma façon de travailler. Alors, ندير un Y. أنا ندير Y. راكم تشوفوا. Je prends ma pâte. نغلق على هنا le premier boudin. نغلق عليه. نزيد نغلق على le deuxième boudin. ونزيد نغلق على le troisième. voilà. ندير la forme d'un Y. هكذا. ونرقق لي كورن تاوعي هكذا. وهنا نحبطهم شويه. هاد لي زوفرتور اللي كانت هنا نغلقها بيان. voilà. je prends et je tourne. là je commence à appuyer pour avoir les cornes fines et le centre il dit plus épais. voilà هكذا. شوف. donc avec le pouce là je tourne. le pouce et le majeur. pouce et majeur. le pouce il est là et le majeur il est là. le pouce يدير l'empreinte هنا باش يجي هاد لو creux et le majeur يدور هذا هكذا ندور هكذا. فوالا هكذا. فوالا هاي حبة العرايش تاعنا.
عاملك العرايش تاوعي. دوك جو لي بيكي. شوفوا بو لي بيكي هنا et sur les petites cornes هكذا باش ما يتنفخوش. هعملك العرايش تاعي. je vais les enfourner à 180 degrés pendant 20 minutes. ندخلوهم في الفوغ 180 درجة 20 دقيقة. voici العرايش تاعنا. عاملك برافو. عاملك جاو ليجيرمون دوغي من تحت. فوالا. دوك نروحو نوجدو الطليه تاعنا. الوغ الطليه واش لازم لنا؟ ولا عندكم اون بتيت كونتيتي واسو فنجان تاع اتاي، ولا عندكم اون غروند كونتيتي ديرو كاس كبير تاع الماء. الوغ هذا واش ندير فيه؟ نعمرو نص ما زهر ونص ونكمل بالحليب. اي جو فيني لا ميزور افيك دو لي. فوالا جو فيرس هنايا نفرغ. واش ندير؟ نحكم سكر غلاس تاعي. هاوليك عندي دو سكر غلاس. درت لكم هنا جي شونجي دو بوزيسيون باش تشوفوا مليح. نحكم سكر غلاس تاعي ونبدا. سي امبورطون دو لو باسي او تاميه. سي امبورطون تجوزوه في الصفايه ولا في السيار ولا باش ما يجوكمش لي غرومو. J'ai une astuce à vous montrer. كي تكون عندكم باغ اكزومبل تواسو ديروا حاجه مسكره كيعاد مسكرين ولا الشراك مسكر ولا واش ديروا وتكون عندكم حاجه تاع الطليه، ما تسبقوش في الطليه، تسبقوا في التسكار. سكروا هذاك السكر اللي كملتو به اللي درتو به اللي سكرتو به اللي يقعد لكم ما ترموهش. vous le mettez de côté. هاوليك انايا اللي قاعد لي كي سكرت الشراك قعد لي. هاوليك جو لو باس او تامي وندير به الطليه. غيان نو سو بير. فيه معطر هدايا باسكو كي درت الاخر الشراك درت فيه لو فلور دورانجي. بالك الناس يقول لكم فيه ريحه الماء زهر ريتو، مي هنا ثاني درنا الماء زهر دونك يا غيان يا سي با ميشون. دونك غيان نو سو بير. سبقوا تكون عندكم حاجه تاع التسكر، سبقوا في التسكر سكروا. السكر اللي يقعد لكم هو اللي تديروا به الطليه. هكذا اون بير ريان دو تو. دوك انا نجي هنا جو في ميلونجي ان بو ابري. ولا جاتنا يابسه نزيدوا لها شويه حليب وشويه ماء زهر. انا جو بونس هنا كو راهو مليح. ندير دو كولورون بيسك هنايا لا كليونت elle veut du حبتهم غوز ان غوز تري بال. دونك pour ne pas gaffer فوالا شويه برك وندرب نشوف. Pour avoir un joli rose très pâle, il faut vraiment ديرو بالقطره. مي فريمون انا سوا بالموس سوا بالكوردون هكذا باسكو سينو ما تسلكوش تخرج لكم غوز. يعني هذاك لو غوز جو لام با ما يجيش شباب. هاي بدات تبان لا كولور. مانيش عارفه نتوما ولا كنتو تشوفوا فيها لا كولور. باقي نزيد لها شويه. C'est une très belle couleur, mais je crois que je vais rajouter un petit peu parce que sinon alors دوك نبداو alors كيما تحبوا ديروا هكذا وترفدوا، تحبوا تحطوا فوق حاجه هكذا وترموا عليها مي كوم انايا ils sont vraiment très tendres.
دي فوا تخافي دو كان يكونوا ممسين مليح تدخليها لداخل تتكسر لك. يفو ميو تواسي هكذا باش تجيك سهله. فوالا تواسي عليها طليه هكذا. Moi je vous montre هكذا des astuces pour vous faciliter hein. ابخي كي ديروا هكذا ولا زعما كي تنشف فيتو هذيك الطليه اللي تقعد لكم ما ترموهاش، تقعد لكم شويه ما ترموهاش باسكو كي ديروا هنايا ديروا يقعدوا لكم ديفا تلقاو هكذايا دي زامبيرفيكسيون، تلقاو بلايص ما فيهاش، تحكموا شويه طليه تعاودوا تسقموا، تقدروا تسقموا بها. الوغ انا نحطها فوالا. نزيد لا دوزيام، نوري لكم لا دوزيام ومن بعد نروح نكمل الطليه ديالي كاع مي بيس. Franchement, c'est une هكذا c'est une bonne astuce. J'ai pas besoin de mettre une grille ou là parce que ما تطيحليش. دوك انا نكمل كامل لي عرايش تاوعي نوري لكم هنا. بون جي لي مين سال هام ليك شوفوا ما تسيلش، ما يسيلوش ميم با، ما يسيلوش. دونك انا نكمل العرايش تاوعي كامل اي جو ريفيان. فوالا هام ليك العرايش تاوعي كملتهم، حكمتهم، نقيتهم كامل من تحت، نقيتهم كامل ودرت لهم من فلور. ابخي لا ديكو كل وحده كيفاش تحب. انا لا كليونتيل elle veut un truc simple، ما درت لهم لا كريم ريان دو تو elle veut pas، دونك درتهم هام ليك فوالا. دوك نقسم لكم حبيبه هنايا تشوفوها. هاي ليك شوفوا طريه هذه. J'espère que la recette d'aujourd'hui vous a plu. N'oubliez pas, comme toujours, d'aimer ma vidéo et puis de vous abonner, d'inviter vos amis et la famille. Et puis je vous dis à très bientôt, Inch'Allah, pour une nouvelle recette.